بهار ڇا مست ڪا سڻائي ڪجانء. بسم الله بسم الله. ادي ڀلي ڪري آئينء. او ادا خير هوندو سدائين خوش هوندؤ منهنجا ڀاء. ادي الله جا ڪرم هن تون ٻڌاء. ادا جڏهن کان ان سائين بهار شاهه اچي گهر ۾ لٿو آ اصلي گهرڙي ۾ بهاري لڳي پئي آ. ها ادي مست ابدال مجذوب اهي الله جي رحمت آهن. بيشڪ بيشڪ ادا پر ادا خليفو ڏاڍو پيٽ چٽيو ٿس مان ڀي گهڻي ئي ٿي ڪيانس پر ڏاڍو نڪ جو پڪو آ. ادي خليفا ٿيندا ئي ائين آهن تون ٻڌاء ڪيئن اچڻ ٿيو آ. بس ساڳو ئي عرضڙو کڻي آئي آهيان هاڻي مائي سڀائي آ توهان جي وس ماريو جا جياريو. بس ادي ڇوڪري ڄڻي ته آهي پر. پر. ڇوڪري اسان جي لاڏ ڪوڏ سان پليل، ائين نه ٿئي ته سڀاڻي اسان کي ڪنڊا ڪڍڻا پئجي وڃن. نه اڙي ادي، مان ڪو اهڙي آهيان. اڙي ادي، مان کي توهان جي ڇوڪري قائمه کان به وڌيڪ پياري آ. ادي، هاڻي ڪا مڱڻي جي تاريخ ڏيو ته بسم الله ڪيون. ادي مڱڻي واري ڳالهه کي ڇڏ. بس لٽو وجهي وڃجانء. پوء جڏهن شاديء جي تاريخ طئي ٿئي، ڀلي ڌوم ڌام سان ڪجانء. توهان جي مرضي ادا، پر پوء به لٽو وجهڻ ڪڏهن اچان؟ ڀلي هن مهيني جي ڏهينء تي. اڙي ادي مهرباني مهرباني، لک قرب، اصلي وڙ ڪري ڇڏيو وڙ. ڀلا هاڻي ادي راڻي، ادا مان هاڻي هلان. هتي سائين مست جي به خدمت ڪرڻي آ. بس هاڻي اها ڳالهه پڪي ٿي. الله خوش رکندو اصلي قرب ڪري ڇڏيو. وفائون منتظر آهن. وفائون منتظر آهن. ٽلو، ڳالهه ئي ڇٻٽ ٿي وئي، سمجهه ۾ ئي نٿو اچي. منشي، مان چاٻي چورائي هدي کي هٿ ۾ ڏني. هدي ٽيڪٽر اسٽارٽ ڪيو. ٽيڪٽر هليو، چوڌاري چور چور ٿي وئي. پوء مان کڙين تي زور ڏنو. جيئن تو چيو. بلڪل ائين ئي ٿيو. اڙي ٽلو ته پوء ملهه لوڪ ڇو نه ٿيو؟ اها ئي ته ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي. يا ته پوء تون ۽ هدو اوڏانهن ويا ئي ڪونه آهيو. منشي، مون کي قسم آ محمد شاهه جو، اها ئي ڳالهه ٿي. سلام عليڪم. وعليڪم السلام وعليڪم 20 20 جمن ڇا حال اٿئي؟ بس منشي خير لڳو پيو آ. اڙي ٻڌ اهو توهان جي ويڙهي ۾ ڪو نئون حال احوال، ڪا نئين ڳالهه؟ نه بابا، الله جو خير لڳو پيو آ، ڪا اهڙي ڳالهه ناهي ٿي. هي پيٽ هلڪو به اڄڪلهه وڏو پڪو ٿي ويو آ. خير، اڳ وٺي ڏسانس ٿو. جمن خان، اسان کي سڀ خبريون پون ٿيون. تون ٻڌائين يا نه ٻڌائين، پر يار ڳالهه ٻڌ، ڪنهن جي ڪا ڳالهه لڪندي آ ڇا؟ ڪيئن ٽلو؟ نه بابا، ڪنهن جي به ڳالهه ناهي لڪندي. ماڻهو اجائي ڳالهه لڪائيندا آهن. اها ئي ڳالهه ته مان به ويڙهي وارن سان ڪندو آهيان، پر هر ڪو منهنجي مٿان ڀڳو ايندو آهي. ڀلا مان توهان کي اها ڳالهه ڪئي ته هدو ٽريڪٽر چوري ڪندي پڪڙجي پيو؟ نه نه، تو ڪٿي ٻڌايو؟ اسان کي ته اڳ ۾ ئي خبر هئي. ها ته پوء؟ مان توهان کي ڀلا اها ڳالهه ٻڌائي ته پڪڙيس به پڻس وڪي؟ نه نه، اهو تو ڪٿي ٻڌايو؟ ڀلا مان توهان کي اهو ٻڌايو ته راڻي وڪي کي سڱ ڏيڻ کان ٺپ جواب ڏئي ڇڏيو؟ نه ڀاء نه نه، توکي توکي الله رکي. ڀلا مان توهان کي اهو ٻڌايو ته وڪي بهار شاهه مست کي ميڙ وٺي سڀائيء کان معافي ورتي ۽ سڀائي ٺوڙهي خير ڪري ڇڏيو؟ سڀائي بهار شاهه مست جي ڪري ٺوڙهي خير ڪري ڇڏيو؟ اجايو ماڻهو منهنجي لاء چوندا ٿا وتن ته جمن پيٽ ڦاٽڙو آ، پاڻ کي ته ڏسن ئي ڪونه ٿا. هاء هاڻي فرحت ٿي. چڱو منشي، سلام عليڪم. وعليڪم السلام. نڀاڳو هڪڙو. هاء هاء هاڻي فرحت ٿي. اڙي اسان جي پيٽ ۾ ته ٻلوٽ ٿا پون. هاڻي سمجهه ۾ آيو ته هتان ڳالهه ايتري آ. دلو ڪا ٻي ٽل سوچ. اهو ٿڪ به گسي ويو يار. ڏٺوئي منشي، سچي تي آ رحمت، ڪوڙي تي آ لعنت. او منهنجي مرشد آهي پڄائي ڙي الا منهنجي مرشد آهي پڄائي او مون کي هاڻي نه ڳڻتي آ ڪائي الا مون کي هاڻي نه ڳڻتي آ ڪائي حق مرشد حق. اصلي دشمنن جا منهن ڪارا ڪري ڇڏيئي. اما، خير ته آهي، ڇا تي رڙيون ٿي ڪرين؟ ڪندس، ڇو نه ڪندس، خود به ڪندس، ها. او جن اسان جي مٿئون چڙهت ڪئي، انهن جون ٻه به ويون ته ڇهه به ويون. هن چنڊ جي ڏهينء تاريخ راڻي جي ڌيء تي لٽو وجهندس. او منهنجي بهار شاهه آهي پڄائي، او مون کي ناڻي ناهي ڳڻتي ڪائي. اڙي ٻڌين ٿو؟ ها ٻڌين ٿو نه؟ ڪيئن ٿي مائي اسان جي هيانء تي مڱ ڏري. او نڀاڳا ڪجهه ڪرين ها ته اهي اوڙاپا ٻڌڻا ئي ڪونه پون ها. مان ڇا ڪيان ٻڌاء؟ اڙي مان ته آهيان انڌو جو بادشاهه کي نه وٺي آيس اڳ ۾ هيڏي، پر هاڻي به وقت ناهي ويو، تون خليفي عارب کي ڳولي ۽ وڃي وٺي اچيس. ابا تون به باهه ٻاري ٿو ڏين. چڱو وٺي ٿو اچانس، ڏسون ڇا ٿو ٿئي. ابا، ابا ڪجهه نه ٿيندو، جيڪو ٿيڻو هو سو ٿي ويو. منهنجي ته قسمت ئي اهڙي، مان ڇا ٿي ڪري سگهان. گهڻي عرصي کان پو ڄاتو سزائون مختصر آهن اڃا رشتن جي دنيا ۾ وفائون منتظر آهن گهڻي عرصي کان پوڄان ٿو. اسان جا نيڻ متلاشي بهارن کي پڪارين ٿا. اگهي ڏس لڙيڪ تون پنهنجا وفائون منتظر آهن گهڻي عرصي کان پوڄان ٿو.